سلازينا بورد مرزا إثيوبيا نحوحات كبوليتيكاوي بارتنت كم تسرزو أفليتو عب تجراي حضرت مقبيزة لوم هزانات تدك أمتي فيتامين إيه نكخونو كم تسرح دكتور آمانيل هايلة أفليتوم بريزيدنتن مكتلن لعلواي بيت فرد تجراي كاب سراح حلفنتهم تسنابيتهم مرحتي أمريكان سوريان دحري عسران حموشتان عمتات لفلمعوان تراخيبهم زبلون كالوتن سلامتنا ببزلخم ويبزحكم كبرات خطاتتي أقسماوان مرحبا حفاش لامون كام تلمود كاب تجراي كساب عالم لخفت عامة تروي حابريتا نباخم كنغربينا نفيديونا لايك چانلنا سابسكرايب بمقبار عبال بيتسابنا يخونو أقسماوان مرحبا حفاش نقحات نقدم بورد مرزا إثيوبيا نحوحات كبوليتيكاوي بارتنت كم زسرزو أفليتو بهراوي بورد مرزا إثيوبيا كاب حموشتا قنبت كلت تشحن 17 عامة مرت كاب أبالنت بوليتيكاوي بارتنت كم زتسرزة أفليتلو بهراوي بورد مرزا إثيوبيا لومي شدشتا قنبت كلت تشحن 17 عامة مرت نحوحات أملكيتو أبزوتو مقلتي أب 3 ورح وشتي ناي مقرم تاسقمتي كوسد بزي مخالو سري زي اللخو كبل أفليتلو بمخنيات أب تجراي زتولع كينات سعيبو ببيت مخري إثيوبيا كم جبر شبراوي جوج لازتها مزازة حوحات أب جونت أوي نتفتات بمستافو بهاجراوي بورد مرزا كاب مزجبا وزعي كم زخانة يذكر حوحات أبناء عمت تكبرات تساتيفو يبزبل بمسرة أواج قزري 11 سوسان كلتن إزبار عسرا 11 عن قصة 9 شمونتن كم بوليتيكاوي ودب كم زفرسة بورد مرزا أب زوج أو مجلتي حبيرو يخون مبارد دحرتي أب منغو فيدرال منقسن حايلتها تجراين الزتنحة نايكلت عمت كينات زبقع سممع بريتوريا سعيبو بهراوي بورد مرزا حوحات بفولي كونتات كم ودب تمزجيبو كوا انت نبره نزي سعيبو كفتمو مزقبات تأزازات بزي مخبار زتو هابو قبو آي فتمن يبل كابزي بزساقرة اتودب حقاو نتو نمرقاقات بمسمعمع زتقبلون مرقاقات حقاو سابنتن آي فلتن حقاو سابنتي بزي منقدي آي الرقاقاتن بمبال قبو كفتمو آي كالان يبل سلازخونا دما كاب حاموشتا قنبت كلتشحن 17 عامة مرت كاب بوليتيكاوي ودب كسرز كامز وسنة أب مجلسيو حبيرو بعض مسارات اتوسانة قبل علي أمرارحان اتودبن نكفتام اتبورد كامز وسنة قاليتو حوحات نازو سانا ملكيتو كساب حزي زهابو ملسيلن قدميلو أبزوت أم مجلس تاتجنه نتوسانة حقاوي كنا بوليتيكاوي قبل نتي يبلون كبل نتي بورد زنقفة خوينو نتي تجميرو زنبرة تسفا سلام زاعنك فيو كبل تاني حويو كم حدش ودب ممزقاب زبل قدمون زي حتتون زي تقبلون كم زنبرة زخاخرة مجلسي اتودب بورد مرزا إثيوبيا سرزو أي سرزو كاب مفهلم تقون حقاوي قبل نت سلا زينبرو ترقم حق زلوو أيكونن كبل ناتي متنققتا مسراز ناتي قويو عبتي قدمي 4 معالتي بصحف زرقحو مقلصون اتودب كابور حطر كلتشحن 13 عامة مرت اتحيزو كم زتسرزه يتقس سلازخونه دما بورد مرزا منالبات عور حنحاسه كلتشحن 16 عامة مرت هيبوكم زبلو زلو سرتيفيت سريزه يبليهلو اتنبار حقاو سرتيفيت افلطو كي تملسن كلو سريزكم يمبال ترغم يبلون سلازخونه دما بورد مرزا بمسرت زغربنايو طلبن مسلنا زخونه افلطون مس زهبنا ጥራዩ ከመሐድረና ዝኸሊሉ ጉዳይ መምላስ ሕጋዊ ሰብነት በዘረረብን መፍታሕ መስ መንግስቲ ፌደራል ጻዕሪ ክግበር መጽንሑ ሰብ መዚ እትውደብ ከዛረቡ ጸኒሖም እዮም بريزيدنتن مكتلن لعلواي بيت فرد تجراي كاب سراح حلافنتهم تسنابيتهم عب تجراي عب حلافنت بريزيدنتل مكتلن لعلواي بيت فرد كوينوم كسرحو زتنحو كاب مزي حلافنتهم كامز تسنابتو تحبيرو اتوم كلتيوم شمونياتات دكتور ጸጋይ ብርሃነ ገብረ ተኽለን ገብረ አምላኽ يعبيون كوينوم بدليتهم كاب سراح كسنابتو كحاتو متنحوم زفلطيو نتي كلتيوم سب مزي كقربو زتنحو حتو كاب شدشتا قنبت كلتشحن 17 عامة مرت كاب ناي سراح حلافنتهم
كم زتلعلو بيت صحفة جيزاوي ممحدار كلل تجراي عبز صحفو سنبت سراح يرد عب تجراي زر زلو بوليتيكاو نتقطعو نشجرات كاب معلتي ناب معلتي عبز بأسلو زلو كاب حلافنتهم كوردو زحتو سب مزي قطرام كوسخ كم زخل تنتنتي بوليتيكا يجنزبو ኣብ ትግራይ ሕፅረት መግቢ ዘለዎም ህፃናት ተጠቀምቲ ቫይታሚን ኤ ንክኾኑ ከም ዝስራሕ ዶክተር ኣማኑኤል ሃይለ ኣፍሊጦም ኣብ 81 ወረዳታት ትግራይ ንልዕሊ 870,000 ህፃናት ወፍሪ ክታበት ሕማም ንፍዮ ንምሃብ ዘኽእል ወፍሪ ከም ዝተጀመረ ሎሚ 6 ጉንበት ኣብ ጣብያ ጥዕና ካሰች ኣስፋው ኣብ ዝተዳለወ ክልላዊ መድረኽ ዕላዊ ኮይኑ ኣብዚ ዝተዋደደ ክታበት መከላኸሊ ሕማም ንፍዮ ዕድሜኦም ካብ 9 ወርሒ ክሳብ 5 ዓመት ንዝኾኑ ህፃውንቲ ቅድሚ ሕዚ ይከተቡ ኣይከተቡ ከም ዝወሃብን ካብ 6 ክሳብ 15 ጉንበት 2017 ዓ.ም ከም ዝጸንሐን ቢሮ ጥዕና ትግራይ ኣፍሊጡ ነቲ ዕላዊ ምጅማር ወፍሪ ክታበት ኣመልኪቶም ሓላፊ ቢሮ ጥዕና ትግራይ ዶክተር ኣማኑኤል ሃይለ ከም ዝበልዎ ሕማም ንፍዮ ንምክልኻል ዝወሃብ ክታበት ኩሉ ወላዲ ደቁ ከኽትብ ፀዊዖም ክብል ድምፂ ወያነ ትግራይ ፀብፂቡ ኣብ ትግራይ ሕማም ንፍዮ ብመልክዕ ለበዳ ይርአ ከም ዘሎ ዝገለጹ ዶክተር ኣማኑኤል ምስ ሚኒስተር ጥዕናን መዳርግቲ ኣካላትን ብምትሕብባር ኣብ ዝካየድ ወፍሪ ክታበት መከላኸሊ ሕማም ክኽተቡ ንዝግብኦም ኩሎም ንምርካብ ወፍሪ ከም ዝተጀመረ ዕላው ገይሮም ጎኒ ጎኒ ወፍሪ ክታበት ሕማም ንፍዮ ኣብ ትግራይ ሕፅረት መግቢ ዘለዎም ህፃናት ከም ቫይታሚን ኤ ትሕዝቶ ዘለዎም ጠቐምቲ ምግብታት ንምርካብ ከም ዝስራሕ ዝሓበሩ ዶክተር ኣማኑኤል እቲ ወፍሪ ዕውት ንክኸውን ኩሉ ክረባረብ ፃውዒት ኣቕሪቦም ሕብረተሰብ ኣብ ደም ምልጋስ ዘለዎ ግንዛበ ትሑት ብምዃኑ ዝተለምናዮ ደም ንምርካብ ኣፀጋሚ ኮይኑና ክብል ባንኪ ደም ኣክሱም ሓቢሩ ባንኪ ደም ኣክሱም ንምእካብ ካብ ዝተለሞ ደም ኣስታት 62 ሚእታዊ ጥራሕ ከም ዝተኣከበ ኣፍሊጡሎ ባንክ ደም ኣክሱም ኣብ ዓመተ 2017 ዓመተ ምህረት ንምእካብ ብትልሚ ካብ ዝተተሓዘ ከረጢት ደም ኣስታት 92 ሚእታዊ ጥራሕ ከም ዝተኣከበ ተገሊጹ ኣብዚ ዓመት 8,000 ከረጢት ደም ንምእካብ ትልሚ ሒዙ እኳ እንተነበረ ዛጊድ ግን 5,000 ከረጢት ደም ጥራሕ ከም ዝኣከበ ኣተሓባባሪ ባንክ ደም ኣክሱም ኣይተ ገብረ ሚካኤል ወልደ ገብርኤል ተዛሪቦም ሕብረተሰብ ኣብ ደም ምልጋስ ዘለዎ ግንዛበ ትሑት ብምዃኑ ጠለብን ቀረብን ከመጣጠን ከም ዘይከኣለ ኣይተ ገብረ ሚካኤል ወሲኾም የረድኡ ጠለብን ቀረብን ንምምጥጣን ባንክ ደም ኣክሱም ከም ዝሰርሕ ዝገለጹ ኣይተ ገብረ ሚካኤል ሕብረተሰብ ድማ ሓጋዛይ ክኾን ፀዊዖም ኣለው እቲ ባንክ ደም ኣብ ዞባ ሰሜን ምዕራብ ትግራይ ዘለው ትካላት ጥዕና ሓዊሱ ኣብ 29 ትካላት ጥዕና ደም ኣብ ምክፍፋል ከም ዝርከብ ንምፍላጥ ተኻኢሉ መራሕቲ ኣሜሪካን ሶርያን ድሕሪ 25 ዓመታት ነፈለማ እዋን ተራኺቦም ፕሬዝደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ሎሚ ናብ ኳታር ቅድሚ ምኻዱ ምስ መራሒ ሶርያ ኣሕመድ ኣልሻራ ኣብ ስዑድ ዓረብ ከም ዝተዘራረቡ ዋይት ሃውስ ኣፍሊጡ እዚ ከም ኣቆጻጽራ ኣውሮፓውያን ድሕሪ 2000 መራሕቲ ኣሜሪካን ሶርያን ክራኸቡ ነፈለማ እዋን ክኸውን እዩ ተባሂሉ መራሒ ስዑድ ዓረብ ልኡል መሐመድ ቢን ሳልማን ነቲ ኣኼባ ክመርሕ እንከሎ ፕሬዝደንት ቱርኪ ረሲብ ጠይብ ኤርዶጋን ድማ ብስልኪ ተጸንቢሩ ክልቲኦም መራሕቲ ትራምፕ ነቲ ኣብ እዋን ምምሕዳር ፕሬዝደንት ሶርያ ነበር በሽር አልዓሳድ ኣብ ልዕሊ ሶርያ ዝተነብረ ንነዊሕ እዋን ዝጸንሐ እገዳ ንምልዓል ዝወሰዶ ውሳነ ንኢዶም ትራምፕ ንኣልሻራ ኣብ ዝሃቦ መግለጺ ኣብ ሃገሮም ታሪኻዊ ነገር ንምስራሕ ዓቢ ዕድል ከም ዘለዎም ብምሕባር ሃገራት ዓረብ ንሉዓላዊነት እስራኤል ኣፍልጦ ዝህባሉ ማዕቀፍ ዝኾነ ስምምዓት አብርሃም ከፍርሙ ኣተሓሳሲቡ ብተወሳኺ ኣልሻራ ኩባንያታት ኣሜሪካ ኣብ ነዳድን ጋዝን ሶርያ ወፍሪ ክገብሩ ከም ዝዓደሙን እዚ ድማ ነቲ ኣብ 1974 ኣቆጻጽራ ኣውሮፓውያን ምስ እስራኤል
እስራኤል ዝተኸተመ ስምምዕ ዘለዎም ተወፋይነት ኣረጋጊጾም ካብዚ ዜና ከይወፃና ኣሜሪካ ንንግስነት ስዑድ ዓረብ 142 ቢልዮን ዝግመት ወተሃደራዊ ኣጽዋር ዝርከቦ ልዕሊ 600 ቢልዮን ዶላር ንግዳዊ ስምምዕ ተፈራሪመን ናይ ሃገራት ወሽመጥ ዑደቱ ብርያድ ዝጀመረ ፕሬዝደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ምስ ወራሲ ዘውዲ ንግስነት ስዑድ ዓረብ ልኡል መሐመድ ቢን ሳልማን ድሕሪ ምርኻቡ እዩ ነቲ ስምምዕ ፈሪሙ ዘሎ እቲ ስምምዕ ናይ 1 ትሪልዮን ክብል ከም ዝኽእል እውን ልኡል ሳልማን ሓቢሩ ምስ ኢራን ስምምዕ ኒኩለር ክገብርን ኩናት ቃዛ ደው ክብልን ከም ዝደሊ ትራምፕ ኣገንዚቡ كبرات تختاتلتي أقسماوان مراخب حفاش نلوم علت 6 ورح 9 كلتشحن 10 نامة مرت زحزنا يوم مدلوات زينا أقسماوان أزوم كتكتاتلوم زيت أنحهم يمسلو نيروم حيريحهم نعنا سلازقابركم أنا مسكنا مز ترفو مدلوات أقسماوان تلفزيون سنايت أنحي